صاحب، ڈاکٹر صاحب پدا کمو دیما کنزانا۔ ڈی سی صاحب۔ تین، دو، ایک۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی سوری شما ہچبر مگندات ئے، نیلیں آسمان جمبر میگ شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات، شما ہر وھد ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، مرچی ما شما گندگان کہ منی پشت ءَ معراج بلوچ ایں، یکے تبریز ایں، یکے حاجی محمد عثمان ایں۔ مرچی ما شما روان ئے ایئرپورٹ چوک ءَ اسٹیڈیم ءَ نوکیں پروگرامے بوگانی، چونیں پروگرامے، اے درگت ءَ چے چے بی اودا۔ انشاءاللہ وھدے کہ ما اودا سر بیں، شمارا سجہیں ہما کہ منظر است، شمارا چمانی دیما گوازینی۔ شما تا آخر ہمے گوما ہمراہداری بکنے۔ انشاءاللہ ما سر بیں، گڑا شمارا ما ہمودا پیش داریں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کہ چہ داسان ءَ، چینل ءَ واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، گڑا سبسکرائب بٹن بجن، سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس الم جنتے کہ ہاں مارا کجا دمگا چارگانے، گڑا شما چاراں بے۔ گلیں راج، ما ہمیش سر بوتگیں، شمارا مئے منظر پیش داریں، اسٹیڈیم۔ اے پوریں سائیڈ شمارا پیش دارگان، درگت ءَ گاڑی و پارکنگ انی ایریا ایں۔ نوں ما روگانا سر بیں، شمارا انشاءاللہ ما دمگا پیش داریں۔ شما چاراں بے۔ اے دیما سائیکل ہم اوشتاتگاں، ایشن اسٹیڈیم و سائیکل میکل ہم داشتا ادا پورا جا۔ اور باقی لسیں پلیئر روگانا۔ ما بھی ہمیشہ گونا گوں، ما سر بیں انشاءاللہ شمارا ما دمگا پیش داریں۔ راج، ما ہمیشہ اتکگیں، ادا سر بوتگیں۔ ہاں، شمارا جاگہ پیش دارگانو۔ اے بچکاں بازیں پلیئرے۔ کرکٹ بھی، والی بال بھی چی؟ اچھا سر، تو منا اے بگوش کہ مرچیگیں شمئے ہمے انوگریشن بوگان، اے ایونٹ توکا کواں کواں اسپورٹ شما ہوار کنے اور چی چی گیم آستاں چہ توکا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستان، ساری متی منتوار ہوں کہ تو مارا چی جست کنگا ہے۔ مئے اے پروگرام توکا کستیں فٹبال، کرکٹ، والی بال، بلوچی گلیب، چوکی، نو گڈگی، تچکائی اور اے کستیں یک بلائیں ایونٹے بوگا ایں۔ اے ایونٹ توکا فٹبال ءِ تقریباً فائنل میچ ءَ را کٹوکا را کستیں 5 لکھ روپی رسی۔ ادا کستیں تاریخ توکا اے وڑیں چیز تربت یا مکران اے وڑیں جاگہ نہ بوتا۔ انو کستیں ادا تچوک والانا بھی، تچک والانا بھی لکھ لکھ روپے کستیں میراتھن ریس والانا رسی۔ اور اش توکا اسکول بھی پارٹیسپیٹ آں، اسکول ان توکا بھی ہمے وڑ کار بوگا۔ ڈی سی بشیر احمد صاحب ءِ مزنیں محنتے، مزنیں کوششے کہ آئی ءَ اے وڑیں بلائیں ایونٹے کیچا ایر کتا اور ایشی توکا فٹبال ءِ حوالہ ءَ من ترا گوشگ لوٹیں کہ چمن، خاران، نوشکی، کوئٹہ، تربت، کراچی، ایران، اے درستیں جاگہاں چہ کستیں ٹیم پیداکاں اور یک شریں وڑے ءَ اے ٹیمانی واسطہ ما انتظامات مکمل کتگاں۔ ڈی سی صاحب ءِ مزنیں قربانی اور ما ڈی سی صاحب ءِ انتہائی مشکور و ممنون آں۔ کہ آئی ءَ مئے علاقہ ءِ توکا اے وڑیں پروگرام ایر کتا۔ سر، تقریباً اے ایونٹ چنچو روچ ءَ چلی؟ اے ایونٹ سر مرچی شروع بی اور اے کسے 16 تاریخ ءَ فارغ بی۔ 16 نا؟ انشاءاللہ تعالیٰ، جی ہاں۔ ٹھیک ہے سر، لکھ لکھ منت، مہربانی سر۔ مہربانی سر۔ اے سر، ادا۔ لیاقت صاحب، ہیڈ ماسٹر خوشکلات۔ اسٹیپ سب رواں اور میں جنکوے گونڈوے اے چپی دستے اسٹیپ سر بننداں۔ چگل راج پوریں مردمانی مجمع شمارا پیش دارگا آں۔ مئے مہماناں گوں دزبندی ایں کہ وتی نشستانی سرا بننداں، مئے کرا وہد کم ایں۔ گراؤنڈ خالی کنے کہ ریس بوگا ایں۔ 100 میٹر، 200 میٹر ریس میں گراؤنڈ خالی کنے۔ اے جاگہ خالی کنے، ریس جاگہ خالی کنے۔ وشیں و دلچسپیں منظرے۔ یک نیمگے ڈپٹی کمشنر کیچ ءِ رسا کشیں ٹیم ءِ، دومی نیمگ ءَ سیاستدانانی ٹیم ءِ۔ اسٹیبلشمنٹ، سیاستدان۔ شما بنندے پشتا نگندگا، بلے پشتا وہ قاسمی پلیئر بلی چار۔ شابا، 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 شابا۔ پولیٹیشن، شابا ڈپٹی کمشنر۔ پولیٹیشن، شاباش، شاباش۔ حاجی برکت صاحب، شاباش حاجی برکت صاحب۔ ڈاکٹر صاحب ءِ پدا کمو دیما کنزانا۔ ڈی سی صاحب ءِ ٹیم ءَ کوشاں، ڈی سی صاحب ءِ ٹیم پدا۔ پدا یک منٹے، پولیٹیشن نی کمو نزدیکا۔ او، مبارک بات۔ بہت بہت مہربانی۔ میں شما مہربانی کنے گراؤنڈ خالی کنے کہ میں رننگ با۔ میں پلیئراں دستبندی ہے کہ سیڑھیاں سرا بنندہ، پلیئر ہرچی کہ ہستاں اسٹیڈیم کرا۔ پلیئر درو ڈنا با، پلیئر، پلیئر۔ سوڑ۔ ریس والا سے تیار ببا بلے، کوشش کو میں۔ سنگت کبوتراں بیارے، کبوتراں بیارے دیما۔ درا ادا بیا اسٹیج دیما، یہ لگتا مال دے۔ سر چالے۔ ڈول کچھ ڈول آواز گا رہے۔ ہاں، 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 ہاں۔ زبردست، زبردست۔ زبردست، زبردست۔ کبوترے کرا ہے؟ کبوترے کرا۔ ابھی سب تیار ہو جائیں۔ 3، 2، 1۔ کبوتر اڑ گئے۔ امن کا امکان ہے۔ جس طرح کبوتر اڑ رہے ہیں، ہماری خواہش ہے کہ ہمارے بچے، ہمارے لوگ اسی طرح خوبصورتی کے ساتھ اڑان بھریں۔ زیادہ انگلش کتاب ہے، بلوچی شمار گون نے۔ بلوچی نہیں آتے، بلوچی۔ بلوچی سے نہیں آتے۔ اے چی ہے؟ اچھے نشما جاتے ہیں۔ اسٹال ہے۔ اسکول ہے کہ کالج ہے؟ یہ سر اسکول ہے۔ کون اسکول ہے؟ سر ماڈل ہائی اسکول تربت۔ ماڈل ہے کہاں؟ ہاں سر۔ صحیح۔ زیادہ انگلش کتاب ہے نا؟ ہاں سر، گیشتر۔ ادارہ یعنی جائے اسٹال لگتا، باقی کنٹین ہے۔ والی بال بھی، فٹ بال بھی، وشیں میچ مرچی کراچی گوادر ہے۔ زبردست سات کشی بھی، ڈی سی صاحب نے کرتے۔ مرچی کون کون لیبا؟ مرچی گوادر و کراچی۔ کرکٹ ہی فٹ بال ہی؟ فٹ بال ہے۔ فٹ بال ہے، ہاں؟ جی ہاں۔ روچی دو ٹیم لیب کا؟ ہاں۔ پد باقی گیم نہ بنتا نا؟ فٹ بال۔ صبح سر چلی۔ صبح سر۔ آن فٹ بال چتے ما کچی؟ فٹ بال بیگے شروع کی 4۔ بیگا۔ انو گین تا یعنی 4 کون کون گیم چلا؟ انو ہمیں چلا، ریس بھی تھی، سائیکل ریس بھی۔ جی ہاں۔ اور سات کشی بو اور تچگے بھی تھے، ہمیں چلا گئے۔ والی بال بھی تھی۔ صحیح، صحیح، صحیح۔ واجہ وقار بلوچی۔ واجہ نام کیا ہے؟ وقار، وقار اقبال۔ وقار۔ کجا نشتگے؟ سنگل سے نشتہ چلو سیٹلائٹ۔ ہاں۔ ہاں، صحیح، زبردست، زبردست، زبردست۔ ٹھیک ہے، سلامت بات ہے۔ شمے کواں ٹیم ہے؟ کوشکلات ہے؟ بٹی جنرل اسٹور کوشکلات۔ واہ، واہ، واہ۔ یوٹیوبر اساں، یوٹیوبر۔ شما چنچو پلیئر ات کہ مرچی لیبا؟ بس 14 پلیئر ہاں۔ 14 ہے؟ فٹ بال ہے؟ جی ہاں۔ اچھا، اچھا، شمارا انوائٹ پتا لوٹائینتگے؟ جی واجہ مارا استاد۔ مرچی شمئے لیب بس نیست ایں؟ مرچی مئے لیب نہیں۔ اچھا، مرچی لیب نیست، مرچی شمارا لیب پدا کدی بی؟ لیب پدا باندا پدا لوٹائینی، پدا باندا میٹنگ بی، مارا پدا کوشش مئے لیب کدی بی۔ ہاں، صحیح، صحیح۔ گل راج ما اتکوئی پوریں کہ اے سینیریو ہستے یا کہ پوریں کہ ہمے منظر ہستے، شما چمان دیما ما گوازینت۔ باقی رسہ کشی ہستا، رسہ کشی ڈاکٹر مالک، ڈاکٹر غفور و باقی عمل زئی شاں ہار وار چمن پیش داشتگا۔ باقی آں کٹ پرچا کہ اے مردم زیادہ تا، ہاں مردم کم تا۔ نو شاں کپودر بھی بال دا اور یک ریس بو تچگے، تچگے کیا کٹے؟ عدنان کاکا۔ عدنان کاکا۔ عدنان کاکا کجے کی؟ دان ملک، پوش ملک، دان ملک خبر ہے۔ اچھا، واجہ گوشگانی کہ تچگ کہ ریس بوتگا، ہاں عدنان کاکا کٹتا، ہاں ڈان ہے کہ؟ جی۔ ڈان ملک آباد ہے۔ آئی کٹتا۔ باقی اے پلیئر کہ منی کرا اوشتاتگاں، اے کشکلاتگاں، بٹی جنرل اسٹور ہے کہ ہمیں ٹیم بھی، یا ہمیں ٹیم بھی شانی لیب تقریباً کدی بھی پدا باندا پونشی ٹاس بھی یا کہ میٹنگ بھی شانا حال دیگ بھی۔ اے پوریں کیپچر ہے ویڈیو کہ من شما چمن دیما گوازش پر چون لگت، شما الم وتی کمنٹس پیتے، شما ودی کل دریا، وتی ہمسایگان کل در بدار، شما اللہ میار باوٹ۔ شما لک لک منت، مہربانی۔